ماشاءالله ڊاڪٽر صاحب ڀائي جناب شوڪت کوسو صاحب جي پٽ کي حافظ محمد شعيب کي به هن خوشي جي موقعي تي هار پارائڻ چاهين ٿا پنهنجو اظهار محبت ڪرڻ چاهين ٿا. حافظ محمد شعيب. ماشاءالله ماشاءالله. ڊاڪٽر صاحب تو هيڏانهن به. شعيب ٿورو هيڏانهن ڏس. ماشاءالله هن مبارڪ موقعي تي اسان جا بزرگ موجود آهن ۽ حافظ محمد شعيب جي دستار جو عمل به جاري آهي. بزرگن جي هٿان استاد محترم مولانا عبدالله سنڌي صاحب ۽ حضرت پير عمر جان سرهندي صاحب جي دست مبارڪ سان انهن جي مٿي تي دستار سجائي وڃي ٿي. ۽ اهڙي طرح مولانا عبدالقيوم صاحب کي گذارش ڪنداسين اڳتي اچن ۽ قاري نازڪ صاحب اهي به اچن حضرت مفتي عبدالحميد صاحب دامت برڪاتهم انهن کي به گذارش آهي ته اڳتي اچي ڪري ننڍڙي جي مٿي تي برڪت وارو هٿ رکن الله تبارڪ و تعالي انهن جو پڙهڻ بارگاھ ۾ قبول ۽ منظور فرمائي ماشاءالله اها خوش قسمتي آهي ننڍڙي جي. بزرگن جي هٿان دستار ٿي آهي الله تبارڪ و تعالي عالم با عمل بڻائي دين جو داعي بڻائي ان کان پوء. انشاء الله هينئر.